اسم هذا اللي طلع، اللي لغي، شو اسمه؟ سعيد الصحاف. لا، العزاوي. ايه. سكتوا ما يمه. انا رحت يمه، صليت بالامام. لذلك. صليت بعد واروح، فمن رحت بعد لقيت محمد. وي سودا مي. يمه، يجي واحد طويل عنده باسكل. يمه، صدق عندهم باسكل. إيه، انا شايفتهم، ما كذبت. اقول لك هذا من الميت؟ قال له ابني. بعدك. اي، بعدي. يقولوك. قال لي اقرا له، قلت له والله رحم الله والديك، مديت ايدي. عبالك ببلاش. اي. عبالك ببلاش. اي، انا لا والله، قلت انطيه، خليه يقرا له. طلعت له ربع دينار، انا عبالي 5000. قرا له واذا زلزلت الارض زلزالها. إيه. ايش قلت لي؟ قلت عمي، تزلزل الارض بابني؟ الحمد لله. قال لي خل قهوه. شو وين اقول لك؟ هو خل قهوه، هو ربع دينار. إيه. شغل لابنك والتين والزيتون، هم اقرا له والتين والزيتون. قلت لك هو ربع دينار؟ اي والله، شلت له 5. ها. شلت له 5. ايه. قرا لي من 3 5، قرا. الهاكم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. قلت انا هاي الايه ما اريدها. شو قلت لك هو؟ قلت لي شنو عندنا طلبات المستمعين؟ اخر شيء بعد انا اريد اتخلص من عندي، خلي ولدي يتخلص، حسيت مني يم محمد والله قلت حسيت مني يم محمد. راح شو راح عبالي غيري، قال لي صبغه، قلت له الصبغه شو راح تعدله؟ أخذك. اذا صبغته راح تعدله. الصبغه. إيه. ايه، كان بدها فرشة قلت وغطي. ادري هو مدعوم سمكري انت.